ملتا ہے، درود پڑھنے سے ثواب ملتا ہے، اور سلام کہنے سے پیارے مصطفیٰ کا جواب ملتا ہے۔ پیارے آقا کو سلام کہنے سے پیارے مصطفیٰ کا جواب ملتا ہے، کیونکہ ذرہ ذرہ درود پڑھتا ہے، قطرہ قطرہ درود پڑھتا ہے، تائیں میرے آقا کی ذات پر میرا اللہ درود پڑھتا ہے۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ یا نور اللہ، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے منگتے موڑی حسانے سارے تیرے نے۔ اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، جشن عید میلاد النبی، زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد۔ خزانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے۔ صحیح صاحب آگئے، چلو صحیح صاحب پڑھو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا للعالمین، صدق اللہ العظیم، اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی يفقهوا قولی، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، وقد عیدت اور رسولنا محمد السلام علیکم یا رسول اللہ، السلام علیکم وصحبہ یا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ سارے ساتھیوں کو اس عید سعید مبارک اور اپنی ساڈے واسطے باعث برکت اور باعث رحمت ہے۔ اللہ تعالیٰ ذات نے اس برکت کے اندر اس محفل کے اندر توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ ساری سب کی سناوی فرمائے۔ آج نبی کریم صلی اللہ علیہ وسلم کی آمد کی خوشی کے اندر اسی سارے مل کے بیٹھے ہیں، اور چھوٹی جی حاضری بس اللہ تعالیٰ قبول فرمائے۔ جس ذات کی آمد کی خوشی کے اندر اسی مل کے بیٹھے ہیں، اس ذات کی خوشی منانے ਲਈ ਸਾਨੂੰ سب ਤੋਂ پہلے ضروری یہ ہے اس ذات ਨਾਲ محبت کے لگاؤ کا طریقہ یہ ہے کہ تعلیمات کا سب پتہ ہوئے تو کتنی سب تو پہلی جیڑی تعلیمات انبیاء کرام نے شروع کی، اللہ تعالیٰ کے حکم کے نام سب تو پہلے جس میں جتنے بھی انبیاء کرام تشریف لے کے آئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم سمیت سب تو پہلے توحید کی دعوت دیتی ہے۔ جس بھی نبی نے آئے یاد کرو، اس چیز کو سمجھنے کی کوشش کرو، اس میں تعالیٰ
मालिक कौन है किन्ने बनाया किन्ने पालिया ताड़ा पालनहार केड़ा है उसको मनो और उसकी तरफ रुजू करो। हर नबी ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारक तक सानू इसे ही चीज़ का दर्स दिता यही गाइड दी कि अल्लाह ताला की ज़ात को समझो उसको शरीक न ठहराओ उस ज़ात नाल मोहब्बत करो प्यार करो। असल तालीमात यही है। फिर जिस तरह अल्लाह ताला की ज़ात ने जिस नबी की अपने जिस बंदे के जिनी ड्यूटी जेड़ा मकाम अता फरमाया उसका और रब का मकाम असी उसको तस्लीम करते हैं और लगाव रखते हैं। अल्लाह ताला की ज़ात ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारक को सारे लिए रहमत बना बहुत सारियाँ सानू नेमत फरमाइयाँ। जिस तरह नबी साहब ने फरमाया कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारक जी अल्लाह ताला ने सारे लिए एहसान का लफ्ज़ इस्तेमाल इन्नियां नेमतां बनाइयां एहसान नहीं जताया। तरह तरह का हुसन पैदा किया एहसान नहीं तरह तरह की खुशबू तरह तरह की बेवजात जन्नत बनाई कायनात बनाई एहसान नहीं जताया। लेकिन जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारी आई तो सारे लिए एहसान फरमाया कि एडी वड्डी हस्ती एडी वड्डी रहमत का जितना भी शुक्र अदा करो नहीं कर सकते। सहाबा कराम मुस्लिम शरीफ के तशरीफ है सहाबा कराम मस्जिद के अंदर बैठे ने महफिल जमी हुई है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लैके आए मफहूमत कर रहे हैं। आपने दरियाफ्त किया कि सहाबा कराम किस चीज़ की मजलिस हो रही है शरी मसले मसाइल हो रहे हैं मामलात हो रहे हैं। फरमाया या रसूल अल्लाह असी अल्लाह ताला की ज़ात का शुक्र अदा कर रहे हैं उसकी हमद बयान कर रहे हैं तो उसने सानू हिदायत अता फरमाई और ये सब वजह नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ताड़ी आमद ताड़ी वजह तो सानू सारा कुछ अता असी ताड़ा असी ताड़ी याद ताड़ी मिलादत मना रहे हैं ताड़ी आमद की खुशी का शुक्र अदा करते हैं अल्लाह ताला का शुक्र अदा करते हैं कि सानू ताड़ी ज़ात नसीब हुई उसी रूस फरमाए गए तो असी ताड़ी यानी दूसरे लफ्ज़ विलादत बासादत यानी मिलाद के सहाबा कराम तो साबित मुस्लिम शरीफ की दीजा के सहाबा ने किया कि असी अल्लाह का शुक्र अदा कर रहे हैं कि अल्लाह ताला ने ताड़ी ज़ात मुबारक रूस फरमाया और ये जरिए सानू हिदायत अता फरमाई। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क्या तुसी इस चीज़ की गवाही देंदे हो क्या तुसी इस चीज़ की हर चीज़ को जानने वाली ज़ात साडे लिए रहनुमाई ने पूछा कि क्या तुसी इसकी गवाही देंदे हो। सहाबा कराम ने कहा या रसूल अल्लाह बिल्कुल असी गवाही देंगे हैं कि यही कर रहे थे अर्ज़ किया असीं अल्लाह ताला शुक्र अदा कर रहे थे कि तुहाडे ज़रिए अल्लाह ताला ने उसका महसूस फरमाया तुहाडा नज़ूल होया सानू हिदायत अता फरमाई रब दा रस्ता अता फरमाया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैनूं पता है तुसीं जो कह रहे हो झूठ नहीं बोल रहे यही कर रहे विच झूठ वाली गल नहीं लेकिन मैं तुहाडी गवाही इस तो पवा रहा सी कि तुहाडे लिए कोई मेरे को रिवार्ड आया है इनाम आया है जिहड़ा तुहाडे तकसीम होना ताकि गवाही पै जाए और तुहाडे तकसीम किया जा सके। सहाबा कराम अर्ज़ कर या रसूल अल्लाह की है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि तशरीफ लैके आए ने अल्लाह ताला ने ताकि इस महफिल में जो तुसी कर रहे हो जो मिलाद मना रहे हो मेरे आउण की खुशी कर रहे हो अल्लाह का शुक्र अदा कर रहे हो अल्लाह ताला ने ताड़ी महफिल ताड़ा बैठना इन्ना पसंद आया कि जिब्राइल तशरीफ लैके आए और मुबारक दे रहे हैं और ताड़े ते अल्लाह ताला ने रहमत वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन कितनी रहमत एडी वड्डी कायनात है उनकी जी ताज़ा तरीन दरियाफ्तों के मुताबिक करोड़ा नूरी साल तक इंसान दरियाफ्त कर चुका कायनात ने खरबा गैलेक्सीज ने पता नहीं कितनी कायनात है इंसान की समझ तो बाहर और उत्थे उत्थे रब ने अपनी मखलूक पैदा की है और जेड़ी जगह रब रब्बुल आलमीन ने उत्थे उत्थे नबी ने सल्लल्लाहु रहमतुल आलमीन यानी आज तो कुछ अरसा सदी को पीछे जाइए तो इन्नी दुनिया महदूद है एडी वड्डी कायनात हर जगह रहमतुल आलमीन एडा वड्डा इनाम अल्लाह ताला ने सानू ता फरमाया असीं अगर उन्हां दी रहमतां नेमतां अते करम जेहड़ियां तसीं पूरा कर सकते बस इल्तिजा है कि अल्लाह ताला की ज़ात सानू नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम
وسیلے نال اس مبارک دن دے صدقے اپنی تعلیمات کو سمجھن دی عمل نہیں آمین یہ پیغام دے رہی درد مندانوں نئی نور طبیباں کم سارے وچ درداں درد مندانوں مولا ملدا نہیں ملدا بے درد نے کہ بھائی عبادت کے لیے کم نہیں کرنا دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ قائد کے لیے کچھ کم نہیں کرنا گیا اگر میں عبادت نہیں پیدا کرنا ہوگا تو میرے کو فرشتے بھی کرنا ہے لیکن آپ کے ماحول جو ہوتا ہے ایک پیغام یہ ہے کہ درد دل سمجھے چلے کسی پہ درد میں آپ نبی سارے جہاں کا درد ہمارے کسی میں ہونا آ جائے حضرت شیر جب تک کہ میری جان رہے تجھ پہ صدقے محمد صلی اللہ علیہ وسلم سر وحدت ہے کوئی رمز اس کی کیا جانے محمد سر وحدت ہے کوئی رمز راز نہیں رمز اس کی کیا جانے شریعت میں تو بندہ ہے حقیقت میں خدا جانے شریعت میں تو بندہ ہے حقیقت میں خدا جانے جناب کنی تعریف کریں گے وہ بھی اشارے کما کر چلی ہے جہاں پہ ختم ہوتی ہے حدود عقل انسانی پھر وہاں سے مصطفیٰ کی شان کا آغاز ہوتا ہے یہ بے بس ہو جائے آپ بھی کمال تعریف ہے اس تعریف کے صدقے اللہ ساڈے بیڑے پار فرمائے آمین حاضرین دے معاملات زندگی اسلامی اور مہربانیاں فرمائے اور تواڈے نال جتنے بھی منسک ساڈے نال لوگ اج تک اس دنیا چلے گئے نے اللہ انہاں دی مغفرت فرمائے سرکار جناب ہر گل سرکار دی موعظہ ہے سرکار دی گل موعظہ ہے سرکار آپ بھی موعظہ نے اور سرکار دا ملاد بھی
وہ جائے سمجھن دی گل ہے سرکار ساری سرکار دی گل ساری سرکار دی سرکار میں جی گل کرنا گل میں زبردست گل غور کرنا جناب ملاد موز ہے جناب جتوں میں شروع ہوا سا ملاد پہ اج میں اوتھے پہنچ گیا مجھے دیانے شاہ صاحب الحمدللہ ایس پر دیکھ سکتے ہو پوری فیملی میری یہاں ملاد جی بیٹھی یہ ملاد کا موز ہے کہنا موز ہے ملاد کا موز ہے کہ یہ ملاد بندیاں نوں سیدھیاں کر چھڈدا ہے اگر بندہ حقیقت وچ منے کہ حقیقت اگر نہ منے تو پتہ نہیں اللہ تعالیٰ اس ملاد دے صدقے ہر خاندان سے تندرستی عطا فرمائے بابا دے بلند ذکر کرنا ہے پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ عزیزان گرامی دعوت دینا پہ آپ کے جرم سیاں سے بچنے کا سہارا مانگو مانگنا چاہتے ہو تو محمد کا سہارا مانگو آواز نال بڑو مانگنا چاہتے ہو تو محمد کا سہارا مانگو عزیزان گرامی اسی کیاں کمال ہو گئی ہے درخت چرند پرند درندے سارے سرکار دی آمد تے خوشیاں منا دینے پئے اپنی اپنی حیثیت دے بات دے مطابق حضرت آمنہ سلام اللہ علیہ دے گھر جدو خاتمہ المرسلین آ گئے نے اج دے دن آ گئے نے فروخ صاحب جدو آ گئے نے ویکھیا کیے کعبہ جڑا ہے آمنہ دے گھر چک گیا ہے کعبہ جڑا ہے آمنہ دے گھر چک گیا ہے اللہ تعالیٰ کا اپنے اللہ تعالیٰ کہندا ہے اے کعبہ ہاں رب العالمین کی گل چکیا کیوں میں پوچھیا کیوں نہیں ہوں کعبہ کہندا ہے اے یا رب العالمین میں کیوں پوچھاں اے پوچھن دا ٹائم ہی نہیں پوچھن دا ٹائم ہی نہیں یہ کہ پوچھنا ضروری ہے کیوں کہ آج وہ آ گیا بلکہ میرا بھی کعبہ آ گیا ہے بلکہ میرا بھی کعبہ آ گیا ہے پوچھنے کی ضرورت نہیں آپ نے اللہ تعالیٰ کہتے ہیں رب العالمین فرماتے ہیں اے کعبہ پھر یاد رکھ رہا ہے آج تو میری تعظیم کیتی ہے میرے حبیب دی جدی شان بابا ارسلنا کا الا رحمت للعالمین جدی تعظیم کیتی ہے پھر میری یاد رکھ قیامت دی صبح تک میں لوگوں کو تیرے ال منہ کر کے نمازاں پڑھاتا رہاں گا کیوں نہیں کہ مانگنا چاہتے ہو تو محمد کا سہارا مانگو سونے دیاں تاراں نے سونے دیاں کرم دی نظر کری کرم دی نظر کری میں جیب ہزاراں نے کرم دی نظر کری میں جیب ہزاراں نے آسمانی تارائے کملی والڑیا سانو تیرا سہارا اللہ سے لحاظ قبول فرمائے وما علینا الا البلاغ المبین مصطفیٰ جانی رحمت بلا کو سلام شمع بز میں ہدایت بلا کو سلام شمع بز میں ہدایت بلا کو سلام جس سہانی گھڑی چمکا جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سائد بیلا کو سلام مصطفیٰ جانے رحمت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا
ماتھے شفاعت کا سہرا رہا، جس کے ماتھے شفاعت کا سہرا رہا، اس جبین سعادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، السلام علیکم یا نبی اللہ،